حي قيوما عليما خبيرا شهادة بالبراهين التي لم يسبق إليها من مخلوق ومنزول صاحب علم وحكم ونظم ورسم وحدة ظلمته بالأطوار والأنهار وحده لا مقابل له ولا مغالب له ولا معاذب له ولا مفارق له ولا غني من الذل له لا مجادل له ولا معاصم له وأشهد أن محمد أحمد الأنبياء محمد خير البشر عبد الله ونبيه محمدا أحمدا حامدا محمودا وقاسما وراعدا وقاعدا إذ عانا محمدا إعلانا محمدا توقعا
رسلا محمدا منزما محمدا مشرفا محمدا مطهرا محمدا وأطهرا محمدا نشهد أن سيدنا محمد محمود المقام عند الله محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد أهل محمد وملل محمد ونسل محمد وسيرة محمد وقول محمد بيان محمد إعلان إذعان توقان فرقان محمد اللهم صل على محمد لهيان محمد عثمان محمد اللهم صل على محمد سيرة محمد بصيرة محمد شريعة محمد طريقة محمد عزيمة محمد نزيم محمد اللهم صل على محمد على نظامة محمد على إعلان محمد قرآن محمد وبيان محمد وتوقان محمد لحيان محمد إذعان محمد صل على محمد أمارتنا محمد طهارتنا محمد تلاوتنا محمد صدارتنا محمد صداقتنا محمد أمانتنا محمد شرافتنا محمد هدايتنا محمد اللهم صل على محمد وشفع بدر محمد مد جدر محمد نزب أزر محمد هنين بدر محمد إشار فجر محمد زهر أسر محمد ألبوت محمد كلبوت محمد لاهوت محمد ناسوت محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما آل محمد كما محمد ارتقال محمد ارتعال محمد ملاذ مجاز مفاز محاذ محمد ساس سيس محمد قد فجأت محمد نسب غيس محمد جبين محمد متين محمد مكين محمد امين محمد امن محمد مسمن محمد سمانة محمد أمانة محمد تلاوة محمد ستارة محمد سياسة محمد شريعة محمد طريقة محمد عظيمة محمد اللهم صل على محمد أكبر الخلق جديرنا محمد أنور الخلق حبيبنا محمد أحسن الخلق جليلنا محمد أجدر الخلق عزيمنا محمد نزيمنا محمد
وسيلنا محمد رسم خصمنا محمد اسم جسمنا محمد صل على محمد وعدد وبلد ونزد وجسد وقصد محمد تجريمنا محمد عظيمنا محمد مديننا محمد اللهم صل على محمد سامر الصحابة محمد عظيم الإدابة محمد نازب الخطابة محمد فارق الإمامة محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم جلال محمد جمال محمد كمال محمد انتقال محمد ارتحال محمد ماضي حال محمد واستقبال محمد اللهم صل على محمد ما ندم محمد وما عزم رسم جسم محمد اللهم صل على محمد ما قيل ما قال ما قول محمد ما قمل وعمل وشمل ورمل محمد ما حيا محمد ما غدا محمد ما وفى محمد ما لقى محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا أردنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليهم ربهم فدمرناها تدميرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين کام نہیں کرنا ٹھیک ہے سارے ترقی سارے اتنے ہی آئے کام کریں گے معزز و مقرم ذی وقار سامعین حسام بزرگ و نوجوان دوستو محض مخلص اور مسلمان ساتھیو السلام علیکم بحمد اللہ اور فضل اللہ مرکزی اشاعت التوحید و سنہ دے اس اجتماعی شکل دے اندر ہون والے پروگرام دے اندر تو صحابہ تشریف فرما ہو اور بہت بڑی خوشی کی بات ہے اسارے امیر محترم میرے برادر اکبر بحمد اللہ و بفضل اللہ اللہ دی خاص مہربانی اور توفیق نال اج اسارے سامنے سارے درمیان سٹیج تے موجود ہو سن مزید بھی خلوص نیت نال انہاں واسطے دعا فرمائی سو
اللہ پاک مزید انہوں نے جلد از جلد صحت یاب کرے، تاکہ اسی طرز اور اسی انداز نال اسی روٹین نال سرزمین پاکستان تے اللہ دی کتاب قرآن مقدس دا ببانگ تہر اعلان ہوئے۔ اللہ عز و جل نے قرآن مقدس دے اندر امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے بے شمار سبق اور درس ذکر فرمائے ہیں، جو کہ قرآن مقدس دا ہر پہلو ہر اصول انسان دی زندگی دے اندر نکھار پیدا کرن واسطے، انسان دی دنیا اور آخرت سوارن واسطے نازل ہویا ہے بذریعہ امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے۔ منکرین اقوام گزشتہ انبیاء کرام علیہ السلام اور انہاں دی قوم اور جس دور دے اندر بھی جس گروہ اور جماعت نے اللہ دے بنائے ہوئے مقرر کردہ نازل کردہ قوانین اور ضابطیاں دے اندر رد و بدل کیتا ہے یا سر تو ان احکامات کو پسے پشت ڈال دیتا ہے، تو تاریخ بھی اس بات بھی شاہد ہے، اللہ دا قرآن بھی گواہ ہے۔ اللہ نے انہاں نوں ایہو جیا تباہ تے برباد کیتا ہے یا پھر ایہو جیا لعنت دا ٹھپا لگایا ہے کہ قیامت دی صبح تک واسطے آن والے لوگاں واسطے نشان عبرت بنا دیتا ہے۔ بنی اسرائیل واسطے جس طرح اللہ دا غضب اور لعنت تے پھٹکار ملی انہاں نوں بالآخر اللہ دے چنی ہویاں اور مقرر کردہ چیزاں اور نعمتاں دے اندر انہاں نے ایہو جیا تکبر اور غرور تے نکھرا دکھایا ہے، اور او نعمتاں استعمال کرن دے باوجود جدن اللہ دی راہ دے اندر قربانی اور امتحان دا نمبر آیا ہے تو اس لیے ایک دوسرے دا سہارا لین واسطے اگے پیچھے چھپنا شروع کر دیتا ہے۔ جدن اے شکل اختیار کیتی ہے تو اللہ پاک نے بھی انہاں نوں لعنت دا مستحق بنا دیتا ہے۔ اے انسان خصوصاً امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرد جس واسطے اللہ نے وسیع اور عام رحمت فرمائی ہے، مگر سو حصہ رحمت وچوں ایک حصہ رحمت دا دنیا دے اندر کھڑایا ہے پھیلایا ہے، نڑیوے حصہ رحمت دا اگا واسطے محفوظ فرمایا ہے۔ او انسان
جیڑا اللہ دی کتاب قرآن مقدس دی منشا اور رضا دے مطابق عمل پیرا ہو کے زندگی گزار کے آیا او اللہ دے دربار دے اندر سرخ روئی اور کامیابی حاصل کرے گا. تے جیڑا کامیابی دا جھنڈا ہاتھ دے اندر لے کے آیا او اللہ دی اس خاص رحمت دے وچ حصے دار ہوئے گا. او خاص رحمت ہی ہونی ہے کہ کچھ گناہگار اپنے گناہ دی پاداش دے اندر جہنم دے اندر دھکیلے جا رہے ہو رہے ہیں مگر پچھا مڑ مڑ کے دیکھ سن رب دی طرفوں پوچھیا جا رہا ہے وہ عالم ہو حالانکہ وہ ہر چیز ہر بات جانتا ہے کی وجہ ہے تینوں ایسا مہر لگا دیتی ہے اور تینوں جہنم دے اندر سٹیا جا رہا ہے لے جان والے گھسیٹ کے لے جا رہے ہیں پھر بھی میری طرف واپس لوٹ لوٹ کے کیوں دیکھ رہا ہے؟ تو اس نے وہ خواہش ظاہر کرنی ہے وہ جڑی دنیا دے اندر اس کو خبر دیتی گئی ہے اس آخر ہے اللہ ان تے امید کا ہی نہیں واقعی بکری اپنے پیروں تے ٹنگیندی ہے میں اپنے گناہ دی پاداش دے اندر وہندا پیا مگر پھر بھی تو غفور رحیم ہے تیری رحمت وسیع تے عام ہے سنیا ایک حصہ رحمت دا تے دنیا دے اندر بھیجا ہے 99 حصہ رحمت دا تو اتھے جمع کر رکھے ہے اور لوگا واسطے کہ جنہ دے حصے دے اندر اج تو جنت دا مقام رکھا ہے تے میں سنیا ہے او وی اسے موقع تے او 99 حصہ تقسیم ہو رہا ہے میں بھی اسے تمے دے اندر واپس پیچھا مڑ مڑ کے دیکھ رہا ہو سکتا ہے وہ شریعی رحمت علی تقسیم ہوئے تو میں غریب نے بھی کوئی دانا دے چھوڑے تھے. اللہ کریم نے فرمایا میں دنیا دے اندر امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے جتنی وسیع تے عام رحمت کیتی ہے جتنی نرمیاں اور آسانیاں کیتیاں ہیں اس امت دے بندے نے اسی طرح میں اللہ دی رحمت نو بے قدری اور بے سوچے سمجھیا ہو کے اپنے پیروں دے تلے لتاڑیا ہے. قرآن مقدس دے اندر اکثر مقامات دوتے اللہ کریم نے اس بات دا اعلان کیتا ہے واضح کیتا ہے مثال نال کہ او قوم تے جماعت تے اے انسانو اللہ دی زمین کھلی ہے فراغ ہے اگر جو تہاڈے عقل دے اندر بھیجے چ بات نہ آوے تا زمین دے اندر تھوڑا چل پھر کے سیر کر کے تے او اپنے نظام دیکھ لو اللہ دے اور او عبرت دے نشان بھی دیکھ لو یوم ہی کہ اسا اس بندے نو کس انداز نال اسا تباہ تے برباد کیتا ہے تے جڑے اپنے اس انداز نال اپنی عاقبت نو پہنچن کہ جڑے زمین دے اندر رہندے ہویا بھی وقت بھی میں اللہ دے احسان تے نعمت استعمال کر دے باوجود وقت بھی نہ شکری دے اندر رہے یہ دیا کئی ایسی بستیاں ہیں شہر ہیں علاقے ہیں ایسے مقام ہیں جے تانوں نظر آسن ذرا نظر مار کے دیکھو کہ اللہ نے انہاں دی عاقبت انہاں دی آخرت انہاں دا انجام کی ہو جا پورا کیتا ہے اور پھر دیکھ لو یہ سارا کچھ سمجھاون اور سلجھان دے باوجود پھر بھی انسان دن بدن غفلت دے اندر قدم رکھتا جا رہا ہے. اللہ دی کتاب قرآن مقدس دی منشا اور اصول نو جان بوجھ کے پسے پشت ڈال رہا ہے شریعت محمد رسول اللہ دی بے پرواہی دے اندر تھنیاں اڑا رہا ہے مگر پھر بھی اس کے باوجود
وقت بھی اس دی رحمت وسیع عام ہے، اس دی ایک مہربانی ہے کہ دیکھ لو جتھے اس نے بڑیاں بڑیاں قوماں نو ایہو جی سخت پکڑ اور گرفت دے اندر لے کے اڑاندا میرا میٹ کر دیتا ہے۔ اگر گناہاں دے حساب نال طریقے نال دیکھیا جائے تاں کہ ہو جائے کرتوت تے گناہ اج تیرے میرے اندر ہی ہو جائے ہیروں دے اندر بھی نہیں، مگر اس دے باوجود مت بھی دیکھ لے حوصلے والا تحمل والا بردباری والا اس تیرا رحمان ہے کہ اس دے باوجود مت بھی اس نے تیرے واسطے زندگی دے اور عیاشی دے آزادی دے رسے لمبے کر دیتے ہیں، تو اس نو غلط مانے نہ سمجھ بلکہ اے سمجھ کہ اس خدا نے چھوٹ دیتی ہے کہ اج بھی تیرے واسطے وقت ہے کہ اگر واپس لوٹ کے اپنے دوبارہ پیروں دے آن لے پھر بھی تیرے واسطے بہت بڑی غنیمت ہے، مگر پھر بھی اس واسطے اللہ کریم نے قانون بنا دیتا ہے کہ سب کچھ تیرے واسطے اللہ آسان تے سال تے سوکھا بنایا ہے، مگر مت بھی اس دے باوجود دن قیامت دے میرے دربار دے اندر اگر جے مجرم بن کے آیا تو پھر اٹھے معافی طرح دے دا قانون جب سدا۔ جس طرح احسان اور نرمیاں زیادہ ہیں پھر گناہاں دے تے پکڑ تے گرفت اور سختی بھی زیادہ ہے۔ عمل تھوڑا کرو ثواب تے اجر زیادہ پاؤ، تے جی اگر اس اجر دے اندر بھی جو سا الٹ پھرو تو پھر لعنت تے غضب دے مستحق بھی ڈبل بڑھ دے۔ اندازہ کرو، ایک آیت سمجھو، اس تو بعد برادر محترم دا مفصل مدلل خطاب ہوئے گا۔ اللہ کریم نے فرمایا ہے وَإِذَا أَرَدْنَا أَنْ نُهْلِكَ قَرْيَةً أَمَرْنَا مُتْرَفِيهَا اللہ کریم نے فرمایا میرا محمد رسول اللہ اے اپنی امت کو سبق دے دس دیتا جائے میں اللہ دی مقرر کردہ کتاب قرآن کلام اللہ نو دنیا داری دے لحاظ نال اتنا مشہور ہو کہ اس دے اندر مدغم ہو گیا ہویا میں اللہ دے قرآن دا اللہ چھوڑ دے تے دنیا داری دے اندر اتنا مدغم ہویا ہے کہ اس نو میرے قرآن دے اصولاں دا پتا نہیں ہے جی علمی ہی وقتی جان بود کے لا علمی دا اظہار کہندا ہے اللہ نے قرآن مقدس دے اندر ایہی ہے بندے واسطے پہلے نوکا فرما دیتا ہے اللہ فرماندا ہے میرا محمد رسول اللہ اصل رسول دے قانون ذکر فرمائیندے پیا ہے اگر انہوں نے بھی اس طریقے کیتا ہے جنہیں گزشتہ اقوام کہہ دیا رہ گیا ہے گزشتہ گزرن والے پیغمبراں دیاں قوماں نے کیتا ہے انہوں نے واسطے قانون دی حیثیت رکھن والیاں کتاباں بھی آیا ہے مگر متری رفتہ رفتہ انہوں نے کتاباں دے رسول دے قوانین کو جان بوجھ کے اپنے پیروں کے تلے لتاڑے آئے ہیں اللہ فرماتا ہے اگر جی یقین نہیں آتا بلکہ یہ سب قرآن مقدس کے اندر تو تم ذکر پہ فرمائی دے آئے میں اللہ کی زمین فراغ میں اس دے اندر چل کے دیکھ لو کہ کتنے ایسے پنڈال دے پنڈال تے جماعت دیا جماعت سر ہی کے رات تے جھٹ دے اندر تباہ تے برباد کر چھوڑی آئے ذرا ہونا دوی نمونا مار کے نظر مار کے جھانک دے جاؤ کہ جڑے بنی اسرائیلیاں نے اللہ دی بنائے عبادت والے دن دے اندر رکھنا گندازی پیدا کیتی آئی تے اپنے پیغمبر دی تھرو انہاں نے اپنی منشا تے مرضی دا عبادت والا دن رکھوایا مگر اللہ نے اپنے پیغمبر دا منہ رکھ دیا ہوا جڑا انہاں دل آخیا اللہ انہوں دے چھوڑیا ہے
ਸਿਫਤ ਹੋ ਜੀਵਨ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਖਬਰਦਾਰ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਆਪਣੀ ਕੌਮ ਨੂੰ ਅਗਾਹ ਕਰ ਦੇਵੇ ਕਿ ਉਹ ਮੇਰੇ ਪਸੰਦ ਨੂੰ ਇੰਨਾ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਦਿਨ ਰੱਖੀ ਕਰੋ ਫਿਰ ਤੇ ਜੀ ਇਹਦੇ ਅੰਦਰ ਵੀ ਰੱਦੋ ਬਦਲ ਕੀਤਾ ਬਸ ਮੈਂ ਵੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਤਬਾਹ ਤੇ ਬਰਬਾਦ ਕਰ ਛੋੜਨਾ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਗਵਾਹੀ ਦਿੰਦਾ ਹੈ ਕਿ ਉਹ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਨੇ ਰਫਤਾ ਰਫਤਾ ਅੱਲਾ ਦੇ ਉਸੇ ਤਾਕਤ ਵਾਲੇ ਦਿਨ ਦੇ ਅੰਦਰ ਵਥਾ ਘਟਾ ਕੀਤਾ ਹੈ ਬਸ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਬਸ ਸਾਜਾ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਹੋਣਾ ਪਿਆ ਅਸਾਂ ਇੰਨੇ ਵੱਡਿਆਂ ਬੰਦਿਆਂ ਪੈਂਦੇ ਉੱਤੇ ਅਜ਼ਾਬ ਨੇ ਸੱਚ ਦੇ ਰਹੇ ਅਸਾਂ ਪਹਿਲੇ ਉਸਨੂੰ ਬਾਖਬਰ ਕਰਨੇ ਆਏ ਇਮਾਮ ਦੇ ਪੇਸ਼ਵਾ ਦੇ ਜ਼ਰੀਏ ਨਾਲ ਨਬੀਆਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਨਾਲ ਬਲੀਆਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਨਾਲ ਸਿੱਦੀਕਾਂ ਦੇ ਸਾਲਿਹੀਨਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੀ ਤਾਲੀਮ ਤੇ ਤਰਬੀਅਤ ਕੀਤੀ ਵਹੀ ਤਾਂ ਕਿ ਇੰਨੇ ਅਕਲ ਦੇ ਭੋਲਿਆਂ ਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾਹ ਕਾਰ ਦੀ ਸਦ ਥੱਲੇ ਦੇ ਛੋੜਾਂ ਅੰਮਤ ਤੇ ਕੋਈ ਹੁਜਤ ਨਾ ਵਾਜ਼ੇ ਕਰ ਸਕੇ ਇਹਨਾਂ ਕਿ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਨੂੰ ਕੋਈ ਦਰਾਮਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਸਾਨੂੰ ਕੋਈ ਸਿਖਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਓ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਜ਼ਰਾ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀ ਮਿਸਾਲ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੁਣਾ ਦਿਓ ਕਿ ਜਦੋਂ ਉਹ ਵੀ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਵਾਲੇ ਦਿਨ ਦੇ ਅੰਦਰ ਰਖਣਾ ਦੰਦਾ ਵੀ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਜਦੋਂ ਉਸ ਇਸ ਤਰੀਕੇ ਆਰਾਮ ਨਾਲ ਰਾਤ ਦੀ ਤਰੀਕਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਸੁੱਤੇ ਪਿਆ ਬਸ ਮੈਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਧੀਏ ਦੀ ਅਲਾਨਤ ਦਾ ਠੱਪਾ ਮਾਰ ਛੋੜਿਆ ਹੈ ਸਵੇਰੇ ਦੇ ਉੱਠੇ ਕਰ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੇ ਮਗਰ ਸ਼ਕਲਾਂ ਸੋਨਾ ਦੀਆਂ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੀ ਨਹੀਂ ਰੱਖੀਆਂ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਿਤਾ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਮੇਰੇ ਕਾਨੂੰਨ ਦਾ ਨਕਸ਼ਾ ਵਿਗਾੜਿਆ ਹੈ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੀ ਤੌਹੀਦ ਦਾ ਨਕਸ਼ਾ ਵਿਗਾੜਿਆ ਹੈ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਬਣਾਏ ਉਸ ਕਾਨੂੰਨ ਤੇ ਸਾਜ਼ਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਲੱਤਾਂ ਬਣਾਈਆਂ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੇ ਕਾਨੂੰਨ ਨੂੰ ਮਸਖ ਕੀਤਾ ਹੈ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਵੀ ਮਸਖ ਕਰ ਚੁੱਕੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅਜ਼ਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਕਹਿਨੂੰ ਸੁਪਰ ਬਣਾਇਆ ਤੇ ਕਹਿਨੂੰ ਬਾਂਦਰ ਬਣਾਇਆ ਹੈ ਮਗਰ ਉਮਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਦਾ ਫਰਜ਼ ਹੈ ਪਿਆਰੋ ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਦਾ ਮੁਨਕਰ ਬਣ ਜਾਵੇ ਸ਼ਰੀਅਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰੇ ਜਾਂ ਮਸਲਾ ਆਪਣੀ ਮਨਸ਼ਾ ਤੇ ਮਰਜ਼ੀ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਮੰਨਣ ਵਾਲਾ ਤਮਨੇ ਦਾਰਾ ਮਿਲਦਾ ਹੈ ਕਿੱਥੇ ਬੇਟਾ ਕਿੱਥੇ ਮੇਰੇ ਢਿੱਡ ਦਾ ਮਸਲਾ ਆ ਗਿਆ ਹੈ ਉਸ ਨੂੰ ਰੱਦ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਇਹ ਭਾਵੇਂ ਕੁਰਾਨ ਨੂੰ ਮੰਨਦਾ ਰਹਿ ਜਾਵੇ ਭਾਵੇਂ ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਦੇ ਅੰਦਰ ਹਲ ਵੀ ਕਿਉਂ ਨਾ ਮਰਿਆ ਰਹਿ ਜਾਵੇ ਮਗਰ ਬਦਲੀ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕਿਉਂ ਕਿ ਸੁਬਹ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਰਹਿਮਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ ਕੇ ਰੱਖ ਦਿੱਤੇ ਹਨ ਅਸਾਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਰਹਿਮਤ ਵਾਸੀ ਤੇ ਆਉਂ ਕਰ ਛੋੜੀ ਤਦਿਆ ਹੁਣ ਤੇਰੇ ਪੈਰਾਂ ਦੇ ਤਲੇ ਲਟੜੇਂਦਾ ਰਹਿ ਵਾ ਮੇਰਾ ਫਿਰ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਤੇਰੀਆਂ ਛੂਟਾਂ ਦੇ ਰਸੇ ਲੰਬੇ ਕਰ ਛੋੜੇ ਹਨ ਤੇ ਲੰਬੇ ਕਰਨ ਨਾਲ ਇਹ ਨਾ ਸਮਝੇ ਕਿ ਹੁਣ ਤੂੰ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਹੱਥਾਂ ਕੋਲੋਂ ਦੂਰ ਹੋ ਗਿਆ ਹੈ ਤੇਰੇ ਖਲਾਏ ਜਦੋਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਵੀ ਇਹ ਖਿਆਲ ਕੀਤਾ ਹੀ ਤੇ ਜ਼ਰਾ ਆਰਜ਼ੀ ਤੌਰ ਦੀ ਤੇ ਤਸ਼ੱਬੁਹ ਕੀਤੀ ਹੋਇਦਾ ਹੋ ਤੇ ਹੋਇਦਾ ਇਹ ਨੇ ਪਿਆ ਇਜ਼ ਆਬਾ ਕੈਲਲ ਫੁਲਕਿਲ ਮਸ਼ਹੂਰ ਤਸਾਰਾ ਫਕਾਨ ਮਿਨ ਅਲ ਮੁਦਹਨੀਨ ਫਲਤਕਮ ਉਲ ਹੂਤ ਵਹੁਆ ਮੁਲੀਮ ਫਲਹੁਲਾ كان من المصدقين للبس في بطنه إلى يوم يبعثون ਉਸਨੇ ਮੇਰੇ ਕਲਮੇ ਆਓ ਕਿ ਜੋ ਮੈਂ ਮਰ ਇਹ ਜੋ ਇੰਦਾ ਪਿਆ ਹਾਂ ਉਹ ਜੇ ਤੋਂ ਰੱਤ ਮੰਦਰ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਕੇ ਇੰਨੇ
اللہ کریم نے فرمایا ہے اے نہ سمجھو کہ تسا میں اللہ دے ہتھاں کو دور ہو گئے ہو، مگر دنیا داری دے لحاظ نال اگر دیکھیا جائے تو انسان جیوے غفلت دیاں گھڑیاں گزارے ہیں تو خود نو سمجھنا اے ہے کہ میں اللہ نو جگ وی دے وڑی کائی نہیں۔ اللہ فرماندا ہے سادہ قانون ہے، اساں وگدیاں ویندیاں انے کہن دتے نہیں سی ٹھوپا تھا بجے جب تک حجت واضح نہ کر دیوائے، اساں پہلے انہاں نو ڈراون والا امام رہنما پیشوا گلے لے آئے تاکہ حجت تمام ہو جائے تے آخری صبر و تحمل دا پیغام تے ذریعہ ہوندا ہے۔ جدن قوم دتے حجت تمام ہو جائے پھر اس تو بعد بد عملی کرے تے اللہ دے قہر تے حضر دا انتظار کرے۔ پھر اللہ کریم نے فرمایا ہے اے میرا محمد رسول اللہ قد آل فرعون والذین فی قلوبهم، اے میرا محمد رسول اللہ اے دیکھ رہو قومیں پیارا کہ جنہوں سمے رہنمائی دیتی آئی پیغمبر دے زینال انہوں سے ہدایت کا سمان بھی بنات کریا، مگر ردنی انہوں میری توحید کا انکار کیتا ہے، میرے پیغمبر دے رسالت کا انکار کیتا ہے، مگر ردنی دیکھ لے گیا سمان کا انجام کیوں جی اپنا کر دیتا ہے، پھر ہوں گی تینا نشتے سارے چمچے کر چھری سارے نوسان اگر کنا آلت رہاں رستے مار دے محمد رسول اللہ دسایا جائے کہ جد میرا موسیٰ کریم اللہ کلا پیا، اللہ کریم نے فرمایا چل میرا پیغمبر انہ سارے بنی سرائی فرعونیاں دی چنگل کو لو چھڑایا جائے، ابھی تو ویکھ لیا ہے سات پیغمبر جی نال بڑی نجات فرمائی آیا، 80,000 دی نفری مو اس سارے نو جمع کر کے موسیٰ کریم اللہ دے جی نال بڑی اسا اٹھو سارا گو کروا دیتا ہے، مگر ویکھ لیا ہے ادمی ساڈے انسان نو منے لے اسا جتا کانو اتو قد تے پیچھے آ گلا مسئلہ بنیا ہے، تسا خوش دے رو ہو کے پھٹ گیا تے لگی رستے بنائے تلے چکڑ پیا ہے، اصا زمین حکم دیتا ہے کہ سائے گڈیاں بھرمایا ستے پیری تو دریا چھپا کروا دیتا ہے، کہ جدا ویخ لیا ہے اس نے پچھو آنے والا تا دشمن آئی پیا اصا اس پانی کے اندر میری امید کر چھوڑیا ہے، وہ تو
وسلم پر ظلم کرایا پیا وا میں جے جے تہاڈے تے سان رہندا پیا وا تسا ہٹ کے وچ نہیں ہنا سان دا بدلا دیتا کوئی نہیں شہر دے اندر جڑے ویلے گئے ہو اور اس وقت تو پانی دی ضرورت پئی آ پیچھے رستے دی ضرورت پئی اللہ فرماندا ہے ادھر میں اسا کر پہاڑا پیچھے موسی پیغمبر نے سوتا مارے تے با سزا بڑی آ اکا تو پانی پیوان دی ضرورت پئی اللہ فرماندا ہے ادھر میرا سا کر ہجارا مار میرا پیغمبر سوتا اسی پتھر دی گھڑ دی آندا ہے پتھر لے سوتا موسی مارے کرشمے سامنے بھی کھائے تے بڑا چشمے بنا دیتے ہو من تو اٹھائی نہ سن تے سر آدے اندر سارا سکھ دیتا ہے پیو من سلوا تے حلوے تو کر بیٹھے رے تو سوتیاں نو کھاوے دے رہے تے مگر بیٹھیا بیٹھیا جڑے ویلے خود طرح کھاندے کھاندے تے ہجرے لگ گئے ہو سارے لوگ مثال دے دے دکھا کھوتا رج بنے تو ہٹ گیا اپنے سائی نو بھی کیتا مارے لگاندا ہے تساں اتنے سال فرعون دے کول کھلے چلے دے رہے ہو پورا غلامی دے اندر پر سارے زنجیراں دے اندر صبح شام اڑان دے کول سارے مارا چلے دے رہے ہو اساں تو نو ویکھ لو گھر بیٹھے تو آرام نال سوتے پئے ہوندے آئے صبح نو اٹھیندے آئے تے جنت تو پکیا پکایا تہاڈا ناشتہ آیا پیا ہوندا حلوے آئے پئے ہوندے آں مرغے تیار ہوئے آندے آں تے پئے ہوندے آں بٹیرے پھمے اوچ جگہ شرافن کلا فلا فلا آندا پیا ہے میں تو جتنا کچھ بھی دیندا رہے پیا ہاں وقتاں فوقتاں ایک نال بد کے سد تو اللہ دیندا رہے پیا ہاں مگر جڑا کچھ نہیں میں تھانوں دیتا ہے مالا دیتا ہے جڑے ویلے قربانیاں دا ٹائم آیا ہے جڑے ویلے دینداری دے اندر کم لین دا ٹائم آیا ہے اس لیے حضور نو پیچھے ہو کے سگ مارے لگ گئے ہو او ہاں تو اس نو آتا جلدی کر تو پہلو بنو آتا نہیں میں بھی بیٹھا تو پہلو آیا اللہ کریم فرماتا میرا محمد رسول اللہ بدھوں کا کے بھی بے قدر کی تھی بدلے رہے انصاف کا پردہ آیا پیا جدا مالک میں مگیا بابا کے اتنا عیش دیندا رہے ہوئے اللہ فرماتا میرا محمد رسول اللہ تہاڈیاں نظراں اتے ہوندی ہیں ساری نظر بنا دے دل دے آن پیا اسا اونا پوریا نو تو ہر کوئی کھلو تے جگے دے اسی تاکہ سانو پتہ ہو پیا کہ اندر کھوتے پے کدا نو کھے نہیں ہو سکدے پاوے نہ نو جنت تے کھانے وی کون دتے جاون ایں دی مثال نے پئی اللہ فرماندا ہے مثل الذین هم من التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار توجہ ہاں جی بس کریے تے کم از کم بولو تو صحیح یار این یار نہ بیٹھے کرو نہ بالکل جی معلوم دا بھی سے بیٹھے ہو اج تے ویسے انجی خوشی دا موقع ہے تے اصل خطاب تو تسی سننا ہے سرور تے سواد آسن بہرحال اساں وی اسے سلسلے دی ایک کڑی ہے تے اگے وی آکھیا ویندا سبحان اللہ تے اللہ اکبر کو مولوی دی تعریف نہیں ہوندی ضد کرو تے اللہ نال کرو ہے ایک اضافی ثواب ہے اگر بلند آواز نال آکھو تے الٹا اپنے کھاتے دے اندر لکھیوڑا فائدہ تہاڈا ہونا کہ ایتھے اندر مولوی دا ہونا نہیں ہے بلند آواز نال آکھیا کرو سبحان اللہ ہاں جی اللہ کریم نے فرمایا انہاں نو بھاویں جتنا والا دیندا ونیا مگر وت وی انہاں دے جڑے جرسی مینوں نہ اپنا اثر وکھاونا جڑے ایالی بھیڈاں بکریاں چراون والا 24 گھنٹے اسے بدبو چراندا ہے نا اونوں کدا ہی سید دے مارے نو انہیں تقدیر چایا تے بادشاہ دے محلے چ وڑ گئے تے دو ہی خوشبو نک کے چائی فوراً بے ہوش ہو گیا سو فلانے دبا کیتے مگر ہوش چ نہ آیا کسے سیانے آکھیا اینو جا کے بھیڈاں تے بکریاں ساٹے آؤ یہ نک چوں وہ ترکیاں نہیں ویسی تاں ہوش آنا اللہ کریم نے فرمایا میرا محمد رسول اللہ چونکہ انہاں دی رگ رگ دے اندر او جیو جی شریر بچیا کھلوتا ہویا وا پاویا سائی نو من سلجے ہر وی نو جنت کھویں دے رہ گیا ہے مگر کھاندے کھاندے موچے دے مگر وقتی نہ ہو جن تو بعد میں رب دا شکر ادا نہیں کرنا وا الٹا اج دے بعد کی دنیا کرنی ہے تے انکار کرن لگ وے سر انہاں دی مثال بھائی اللہ فرماتا ہے مثل الذین هم من التوراۃ
اللہ فرماتا ہے یہودی تیرے کول آواں تے وڈیاں دی مثال دے رہے اس طرح بندے مومن بھاوے کتاباں دی نال کشر اندر گھٹی وڈے ہوئے انہاں نو انے سمجھیا کرو مولوی نہیں بلکہ کھوٹا سلا نال لڑیا ودا ہے مسل الذین هم من التوراۃ اللہ فرماتا ہے ہم ملو اے چنگے کوئی نہ اسا زبردستی کھلے نال انہاں نو چوائی کتاب اے چنگے کوئی نہ اسا زبردستی نہ نے گل کھد دتی انہاں نو خطائے دے اج ذمہ داری چا لوائے پر سادیاں کرو دیا دے اندر دائیں کوئی نہیں آوے اے جتا اسا شروع کے دور دے کار ساتھ مرد بنے ہونا ہے جے سادا دل رکھیا سو سے کرے کہ اسلام دا لے پر لے کے رہ ونیا ہے عوام نو بے وقوف تے اونوں بنائی دے رہ ونیا ہے تیرے اندر ساجے تے کتاب دے اگا اٹھاوا تے بچاوا دا بوجھا دیا ایتھے آ کے فرمان اپنی اوہیاں دے ہاتھ رکھ لیا اکھے لگے حال ہوئے مارے دے اسے تیرا اے قران دی تے کتاب دی ذمہ داری آ گئی آ ہر سجا تاں کو کس نے بھرنا ہے تو کیویں بھری بنا ہے اللہ فرماتا ہے میرا محمد رسول اللہ ارا دی مثال نے بنی کہ اسا انہاں نو بھاو بچایا ہے مگر چاہیے ہے ودے کہ جے کھوتا سلا نال لڑیا وداوندا ہے ہم نے متوا اللہ فرماندا ہے تورات چیندے کوئی نہ اسا سوری نہ رو آکھیا جلدی کرو چاؤ اینو جلدی کرو پہنچاؤ اینو اے چیندے کوئی نہ زبردستی نہ دے گل کھد چھوڑی اسے تے جڑے میرے چوائی نہ سجدہ کرو ہے کما سل ایمان اللہ فرماندا ہے انے ودے ہوئے جیویں کھوتا وڈاؤندا ہے سال ہوندا اللہ جدر چلو ٹھیک ہے تو کھلے ڈالیا نو چا لئی زبردستی نہ گزرے میرے کتاب اپنی چوائی وت کیا تیری کتاب نے انہاں نو فائدہ دیتا کہ کوئی نہ فائدہ ہاں جی یہ اج دی مثال لے لو نہ بندے نو بندہ اگر جے دھکا دیندیاں کھتریندیاں اونوں سمجھا دیتا ہے اگر کلمہ پڑھوا دیتا ہے اونوں چار پنج بندیاں نے رل کے چفیرو ویڑ کے لعنت بجا کر کے کہ نہ کہ طریقے مرغلی چ لیا دیتا ہے مگر ہوت بھی آیا تو مجبور ہو کے کھلوتا ہے خوش ہو کے تو آیا نہیں جھنڈا لائی رکھسی مگر وچوں رام دی ہٹی اسی طریقے چلدی رہنی ہے اللہ فرماندا ہے او بدیکر کافر بھی ہن حلال خور حرام خور انہاں نو اساں آکھیا چاؤ ذمہ داری تان ہم چاہیے کیونکہ تویزا دا حرام ڈھڈ دے اندر ہویا کھلوتا انہاں نو پتہ کہ اسا دو انگلاں دا پرچا مڑا کے دے رہے لکھاں ہزاروں روپے فائدہ ہو گئے تے جے کہ ذمہ داری دے اندر آ گئے او سر تو اس نے تے ساڈیاں نیندیں حرام ہو جاندی ہے وقت ساڈے سر کردار دی آ نے پھلکے تے ٹکڑ کون اگاڑ کے دے سی اللہ فرماؤندا ہے کما صلی ایمان یحمل مصفا سالوں کا اللہ چلو ٹھیک انہاں نے چایا تو کھلے نال چوا جائے جدا چوا لے اونچائی تا کھلے تے مگر تیری کتاب نے فائدہ دیتا کہ کوئی نہ اللہ فرماتا ہے مت گیا میں والے بندے سمجھ کے کہ دینا اللہ زبردستی چاہیے تو اللہ کے کھوٹے دے پاک صاف ہو گئے نانا اللہ فرماتا ہے کما سال ایمان اللہ فرماتا ہے نہیں نہیں تو میں صاف سجے دے ہاں اے چنگے کوئی نہ زبردستی چوائی سے ہوں جی اگر انہاں چاہ لئیے تو انہاں نو کتاب نے فائدہ کوئی نہیں دیتا اگر جے کھوتے نو پکڑو او دے اُتے کنگا تے بوڑا رکھ دو تے او دے اُتے سارے علم تے دین دیاں کتاباں رکھیاں جاون سارے گناہ نو وظیفے دے سمجھائے تے سنائے جاون سارے منتر تے سارے سیرت دیاں کتاباں جمع کیتیاں جاون سارے گناہ نو تے جے کھوتے وی کڈ دتے رکھ دتے جاون تے صبح تو لے کے شام تو کھوتا علم دیاں کتاباں چا کے دوڑدا رہ جاوے دوڑدے باویں ساری زندگی کھوتا علم دیاں کتاباں لے کڈ کے میرا پر
پیغمبر محمد رسول اللہ انہاں دی مثال یا اللہ پر تسلی والے مولویاں دی کہ انہاں نے اپنا پھاڑ بچایا کوئی نہیں رے کتاب قرآن والا اساں کھلے نال چوا جائے اونچائی تا کھلو تیر اے بیان تا کرے دین لوگاں نوں سچے جگت تے دعوے کرے دین مگر انہاں دا بندو سسل کے شیطان تے کھوتا تے بلی کھلو تے جاؤ ساری زندگی دعوے تا کرے دے رہ جاوے انہاں دا بیان کیتا ہویا لوگاں نوں فائدہ دے سی مگر کھوتا کھوتا رہنا کدے حالے میں بن سکدا ہاں جی اللہ کریم نے فرمایا ہے میرا محمد رسول اللہ اساں انہاں دے واسطے قانون دی حیثیت رکھن والی ہوتا اللہ افضل اطہر انور اکبر قرآن کلام اللہ منتحر فرمایا ہے قرآن کلام اللہ لا عیب کے بعیب کتاب گھر دے اندر موجود ہے مگر وقت بھی بد عملی دے اندر لا علمی دے اندر اللہ فرماندا ہے سادہ قانون ہے اساں حجت تمام کرے دے ہیں تاں وج کے اگلے دا نرگٹ پھڑے دے ہیں انے وگدے ویندے اساں او دے تے کدائی وی پکڑ تے گرفت نہیں سکی دن قیامت دے عمر نہ کر سکے اللہ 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 کریم نے فرمایا میرا محمد رسول اللہ فاختلف العذاب اساں جڑے اختلاف دنیا دے اندر تے اللہ سنا نو مختلف طریقے تے امداد نہ مار انہوں نے ڈرایا تے دھمکایا تے سمجھایا میرا محمد رسول اللہ سجا کرونے پیا تمام موقع تمام جدن اللہ دے بنائے اصول دے اندر رکھنا بندہ نے پیدا کرے دے محمد رسول اللہ نے اپنایا دنیا پہلے اگر جی کوئی جان بنا جائے اگر کوئی
تے سمجھ کے رہے ہیں اللہ فرماندا ہے علی ماں فی قلوبہم تواڈی نظر اُتے اُتے تے میری نظر انہاں دے دلاں دے اُتے ہوندیاں مینوں اللہ اور دی قسم اے محمد رسول اللہ اگر جو تیری امت دا بندہ ہے تے اس نو کسی چیز دی سمجھ نہیں رہی ہے پرنا نہیں ہوندا مگر تو تے ہوندا قران دا تاں تو سے ذوق جمع ہویا کھلوتا ہے کون کھول کے سچے دل نال او دے تے اندر او پھرتا منے تے اس نا سمجھ نو سمجھ عطا کرن والا کون اللہ فرماندا یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی حضرۃ من الرسل اللہ فرماندا ہے او اہل کتاب پہلے تا قانون آئے پیا تمہوں کر جڑی چیز دی ہدایت کی تلاش دے اللہ بڑے ہوئے آئے او میرا محمد رہ کے آ گیا ہے میرا محمد رسول اللہ آ گیا ہے محمد سراج منیر ہے انا ارسلنا میرا محمد سراج منیر ہے میں اللہ کا قرآن نور تے ہدایت سلام کر کے آیا ہے اگر جے کوئی ایماندار ہدایت یافتہ بننا چاہتا ہے تو طریقہ ویکھے امام محمد رسول اللہ دا میرے محمد اللہ اللہ کے میرے قرآن دے دل دے اندر آ جائے اور دیکھ لویا ہے پہلے تو جیتا ہے پہلے قرآن ہے بت محمد جان ہے اور دوویں چیزاں محمد رسول اللہ دے یارا دے سینے دے اندر آ گئی آیا اور اللہ فرماندا ہے فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا اور آمن والی نسل دے ایمان واسطے رسو ہدایت نمونہ بنا جائے اللہ نے محمد رسول اللہ دی جماعت بنا جائے تا بنایا ہے کیونکہ قرآن لے جا محمد جوان دی یاد سینے دے اندر آ جائے تو اے چیز محمد دی یاد دے اندر آ گئی ہے اللہ فرماندا ہے اور دے اندر ہدایت یافتہ بننا چاہتے ہو آؤ پرت طریقہ دیکھو میرے محمد دے غلامت دی یاد دے اندر جیویں جیویں انہاں نے میں اللہ دے قرآن دے عمل پیرا ہو کے زندگی گزاری ہے اس طرز طریقے نال عمل پیرا ہو کے چلے تاں ونج کے اللہ دے دربار دے اندر سرخ روئی تے کامیابی حاصل جب تک اس طرز طریقے تے عمل پیرا نہ ہو لکھ واری کلمہ پڑھدا رہ جائے کدے بھی کامل مسلمان تے ایماندار ہو سکدا نہیں ہے اندازہ کرو اللہ کریم نے فرمایا ہے اے میرا محمد رسول اللہ اساں جی نے تینو امام بنایا ہے تے محمد رسول اللہ دے غلاماں نوں وی اساں اوتا دے اندر امام بنایا ہے تو نبیاں وچوں امام ہے تے تیرے خدام تے غلام امتاں وچوں امام ہے قرآن جی نے کتاباں وچوں امام ہے اس طریقے اس آلہ دی افضل دے عمل پیرا ہو کے چلن والا کدے بھی گھٹ عزت دی شان تے مرتبے والا نہیں بس خدا اللہ فرماتا ہے اے میرا محمد رسول اللہ او جنہاں نے میں اللہ دی کتاب قرآن دے تے عمل پیرا ہو کے زندگی گزاری ہے اللہ فرماتا ہے سو اے دا شان تے مرتبہ تے اللہ مقام دے دیتا ہے میرے محمد رسول اللہ دی صحبت سنگت دے اندر بیٹھن والے اصحاب صفا وی ویکھ لو بھاوے انہاں دے تن من تن تے کوئی شے نہیں پاواں تے پہناں تے کھاواں دی نہیں ہے انہاں دے پیراں دے اندر جتی نہیں انہاں دے سر تے کوئی کپڑا پہن والا نہیں انہاں دے مجبے اندر بننا والا کوئی چادر دے کپڑا نہیں پرانی چھڑیاں تے ٹاٹاں نو سینے وجے تے تاں کے لیندے وجے مگر بدری محمد رسول اللہ دے دیدار واسطے اٹھے پایا اے تاں پہن کیوں کہ انہاں دے سینے دے اندر قرآن تے عظمت آ گئی اور اللہ فرماندا ہے میرا محمد رسول اللہ اساں اس قرآن دے ذریعے نال انہاں دا شان تے اعلی مقام بنا جائے اور ویکھ لو 14 طبقات دی کائنات مل کے آ ونے سارے کانٹے گلابے والے ہلکے آ جانے او میں اللہ دے دربار دے اندر وجیاں وجیاں شان تے عزت تے
خدمت میں آنے تو سر مگر جتھے تیرا بلال ہے اودے شان دا مقابلہ کوئی نہیں کر سکدا تاں انہاں دی عزت تے مرتبہ تے وقار بنا دیتا ہے کیونکہ انہاں نے جیویں جیویں ہر بار بتا محمد رسول اللہ نے پہنچایا ہے انہاں نے فوراً سر تسلیم خم کر چھوڑیا ہے اللہ فرماتا ہے فرمایا اللہ فرماتا ہے نوجوانوں کے سینے دے اندر توحید دا جو پایا ہے تاں اس طریقے پایا ہے جویں 10-12 سال دے ابراہیم معصوم بچے دے سینے دے اندر توحید دا جو پایا ہے 12 سال دی عمر دے اندر ہے مگر وطنی چٹ چاہیے اپنے پیو دے سامنے کھڑا ہو کے لال گیا ہے یا اللہ کریم فرماندا ہے اساں انہیں انہاں دے سینے دے اندر توحید دا جو پایا ہے جے ابراہیم خلیل اللہ دے سینے دے اندر پا دیتا ہے میں اللہ تو سیکشن تے تعلیم تے تربیت دے کام نہ ما تلے تلے نوجوان اس سری کے عمل پیرا ہو کے چل دے وے میں سات نوجوان نے انہاں دے سینے دے اندر توحید دا جو پایا ہو گیا ہے ادھر اٹھلا وقت دے بادشاہ نے انہاں نو قید کیتا ہے انہاں نو بیلیاں دے اندر مشیناں دے اندر دے گئے چھوٹے اللہ کریم فرماتا ہے چھڑیاں نوں کلیاں نوں دن مشرت پیاروں سینے دے اندر پاون والا توجہ ہی نہیں ہاں جی ماں صدقے منجے تے لگ گئی ہے ایڈے ہوشڑے بیٹھے آ کے نہیں کوئی پلے بوتل بن کے آیا کرو پٹرول مولویاں دا خرچ ہوندا ہے تسا انہاں نوں کھاتی بیٹھا باہر ہاں دی توجہ ہے او ہنے توجہ کی کوئی نہ اللہ کریم نے فرمایا جدن انہاں نوں سمجھاون تے سکھاون والا کوئی نہ مگر وت بھی جیویں جیویں انہاں دے سینے دے اندر توحید دا عزم آیا ہے وت اسے دوتے عمل پیرا ہو کے چل کے دکھایا ہے وہندے پین رات دی تاریکی دے اندر ربنا سانو رستہ دکھانا والا کوئی نہیں اج تو پہلے مدینہ
پیار کیتا ہے جنہ نے بغیر مرشد تے استاد دے اکھی نوٹ کے جو تو دل چ پایا اسے دے چل پے اے شان تے مرتبہ اللہ نے انہاں دا بیان کیتا ہے مگر امت واسطے بھی تا ایک اصول بنایا ہے نا شان تے مرتبہ انہاں دا بھی اے نا اللہ فرماندا انہاں دی خاصیت ہے اللہ سینا یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ مت اے وی ہو جائے با کمال ہیں یہ دے اونچیاں شان تے مرتبے والے نا انا اج توڑی مینوں دیکھے وت وی بن دیکھیا نہ اج توڑی کسے مطالبہ دیتا ہے موسیٰ علیہ السلام دی قوم ہے نا تو اتے ہیں آرے نہ اللہ چارن اے اللہ دے پیغمبر جی سانو صبح شام ڈنڈا چاکی چکی رکھ رہے ہو ایو آکھنا خدا نو چھاتی مار کے سانو منہ تبھی کھاوے وقت اسا ادھر تے ایمان لایا آئے اللہ اجارت اسا ویکھنا چاہنے ہیں تیرا خدا ایک ہی ہو جیا ہے مگر اللہ زینا یؤمنون بالغیب اللہ فرماندا ہے اے او ہن پے کہ جنہ نے اکھی نوٹ کے میرے اتے ایمان رکھیا ہے بدی چھٹی دا مالک مینوں سمجھیا ہے اللہ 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 فرماندا ہے جدانا ساونا دیاں تعریفاں کیتیاں محمد الرسول اللہ نو کی گل ہے اٹھیون بہن لگ گئے ہو او میں تانوں ویلندا بیٹھا ہوں تھوڑی توجہ کرو تاکہ میں تقریر شروع کراں ٹھیک ہے نا جی
ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਕਿ ਹੁਣਿਆ ਖਾਨ ਸਾਹਿਬ ਉਰੇ ਆਂਦਨ ਤੇ ਉਰੇ ਆਂਦਨ ਤੇ ਉਰੇ ਕਿਵੇਂ ਜਾਨ ਛੁੱਟ ਸੀ ਹਜੇ ਉਮੀਦ ਛੋੜ ਦਿਓ ਬਹਰਹਾਲ ਉਹਨਾਂ ਦੇ ਆਂਦਨ ਤੱਕ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਗਿਲੇ ਸਾਂ ਪਿੱਛੇ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਬਹਰਹਾਲ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਜੀ ਇਹ ਨਾ ਤਵੱਜੋ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਤੱਕ ਖੜੇ ਕਰੋ ਨਾ ਸੱਚੇ ਦਿਲ ਨਾਲ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਤਵੱਜੋ ਕਾਈ ਨਹੀਂ ਜਜ਼ਾਕ ਅੱਲਾ ਉਹ ਮੌਲਵੀ ਦਾ ਛੇਕੁੜ ਤਾਂ ਵੇਖ ਲਿਆ ਕਰੋ ਪਹਿਲੋਂ ਮੌਲਵੀ ਦਾ ਆਖਿਰ ਵੇਖ ਲਿਆ ਤੇ ਵੱਧ ਹੱਥ ਖੜੇ ਕੀਤੇ ਇਹਨਾਂ ਦੇ ਫਿਰਨ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਚ ਲਫ਼ਜ਼ ਪੂਰਾ ਹੋਣ ਦਿੱਤਾ ਪਿੱਛੇ ਇਹਨਾਂ ਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਬਹਰਹਾਲ ਜੀ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਵੱਲੀ ਵਾਰਿਸ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਸਾਡਾ ਹੀਲਾ ਵੀ ਤੂੰ ਸਾਡਾ ਵਸੀਲਾ ਵੀ ਤੂੰ ਸਾਨੂੰ ਪਾਲਣ ਵਾਲਾ ਵੀ ਤੂੰ ਹੈ ਸਾਨੂੰ ਬਚਾਉਣ ਵਾਲਾ ਵੀ ਤੂੰ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਉਹਨਾਂ ਸਾਬਕਾਂ ਨਾਲ ਕਿਹੜਾ ਪਿਆਰ ਕੀਤਾ ਇਹਦਾ ਪਿਆਰ ਕੀਤਾ ਇਹਦਾ ਪਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਇਤਨਾ ਲਾਡ ਅੱਲਾ ਨੇ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਨੂੰ ਹੀ ਸ਼ੌਕ ਲੱਗ ਗਿਆ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਤੇਰੀ ਸੋਹਣੀ ਜ਼ਾਤ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਆਵਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਸੱਤ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ ਮੇਰੀ ਉਹਨਾਂ ਸਾਬਕਾਂ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਵਾਵਾ ਉਹ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਔਲੀਆ ਅੱਲਾ ਗੁਜ਼ਰੇ ਨੇ ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ ਉਹ ਕਿਹੜੀਆਂ ਉੱਚੀਆਂ ਨਿਸ਼ਾਨਾਂ ਵਾਲੇ ਆ ਉਹ ਕਿਹੜੇ ਕਲੀਮਾ ਦੇ ਜਾਏ ਹੋਏ ਪਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਤੂੰ ਇਤਨਾ ਵਪਾਰ ਕਰਿਆ ਰਹਿ ਗਿਆ ਤੇ ਪਿਆਰ ਕਰਿਆ ਰਹਿ ਗਿਆ ਜਿਹੜੇ ਮੈਨੇ ਤਵੱਜੋ ਕਰੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦੇ ਬਾਪ ਪੈਗੰਬਰ ਨੇ ਬਾਰ ਬਾਰ ਇਸ਼ਾਰ ਕੀਤਾ ਅੱਲਾ ਮੈਂ ਸਾਬੇ ਕਾਫਰ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਵਸਫੀਰ ਨਫਸਾ ਮਾ ਅਲਜੀਨਾ ਯਦਉਨ ربهم بالغداة والعشي يريدون وجهه اے میرا محمد رسول اللہ واصبر نفسك مع الذين ذرا حوصلہ کر تے چلی گیا ہے میرا پیغمبر اپنی جان تے اپنے دل نو جھل کے رکھ واصبر نفسك اپنے دل نو حوصلہ دیوا تے صبر دا منا لے یدعونا ربهم ذرا ویکھ میرا محمد رسول اللہ تو اللہ نو بھول چکی ہے ਤੈਨੂੰ ਸਾਬ ਕਾਫ ਦੀ ਮੁਲਾਕਾਤ ਦੀ ਪਈ ਖਲੋਤੀ ਹੈ ਤੂੰ ਅੱਲਾ ਮੇਰੀ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਵਾਵੇ ਆ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਜ਼ਰਾ ਵੇਖ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਵਸਬਿਰ ਨਫਸਕਾ ਜਲ ਕੇ ਰੱਖ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਮਾ ਅਲਜ਼ੀਨ ਯਦਉਨਾ ਰੱਬਹੁਮ ਬਿਲ ਗਦਾਤ ਵਲ ਅਸ਼ੀਏ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮੈਨੂੰ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਜਦ ਮਾਰੂਰ ਤੇ ਪਿਆਰੇ ਪਏ ਚੌਥਾ ਤੁਮਕ ਦੀ ਕਾਇਨਾਤ ਮਿਲ ਕੇ ਕਰਾਵਣੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਉਹੀਓ ਜੈ ਲੱਖਾਂ ਤੇ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਬਕਾਂ ਵਾਲਿਆ ਜਾਵੇ ਤੇ ਬਿਲਾਲ ਨਿਸ਼ਾਨ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ।